салом бинандагони азиз, ахбори озодиро бо хабарҳои тоза ва муҳим аз Тоҷикистону ҷаҳон пешниҳоди шумо мекунем. ман Зарангези Наврӯзшоҳ ва таваҷҷӯҳ кунед ба номгӯи мавзӯъҳои барнома. толибон дар Бадахшони Тоҷикистон чӣ кор мекарданд? Ин сафар як амали маъмулист ё оғози эътирофи ҳукумати Толибони Афғонистон? ҳамаи ҳамсояҳои Афғонистон бо оно бо ин сурат ё бо он сурат рафта омад доранд ё ки муносибат доранд. дастури нав барои санҷиши тобоварии биноҳои истиқоматӣ ба зилзила. мақомоти тоҷик хонаҳои вайроншуда дар заминларзаи ахирро бесифат хонданд. ва торнадо ё тӯфони қавӣ дар амрико сабаби марги даҳҳо нафар шуд ва ҳазорҳо каси дигарро аз манзили зист маҳрум кард. хабари омадани ҳайати Толибон ба шаҳри Хоруғи Тоҷикистон, ҳарчанд онро мақомоти Тоҷикистон на рад мекунанд ва на тасдиқ вокунишҳои зиёдеро ба миён овард. миллигароёни тоҷик ки аз ҷабҳаи муқовимат гурӯҳи мухолифи Толибон таҳти сарварии Аҳмад Масъуд ҳимоят мекунанд, ин хабарро такондиҳанда номиданд. мақомоти Тоҷикистон аз шарҳи мавзӯъ худдорӣ карданд ва рӯшан нест куллан ин хабар бар сари худ чӣ маъно дорад. оё як амали маъмулист ё оғози ба Толибон дода шудани сафорату консулгариҳои Афғонистон? маънои эҳтимолиро Мулло Раҷаб Юсуфӣ ва Шаҳлои Абдуллоҳ ҷустуҷӯ карданд. سفارت افغانستان در دوشنبه سفیر محمد ظاهر اغبر از حکومت پیشین افغانستان نمایندگی میکند. وی به حقیقت خبری که طالبان پخش کردند باور ندارد. طالبان که ادعا کردند که خارو را ما تفتیش کردیم و با ژنرال کنسولی صحبت کردیم، ولی متاسف هستم که هیچ نوع تصویری از صحبت خود و از ملاقات خود نشر نکردند. و اگر نشرم کرده باشند چندان تاثیر گذار نیست و حقه به دروازه یک تصویری را دزدانه عکاسی کردن و در خور مطبوعات قرار دادن. یعنی شما این خبر را رد نمیکنید؟ من فکر میکنم که طالبان به اکثریت کشورها رفت آمد دارند و ما باز تکرار میکنم که مسائل تجاری را حق بدیم. هیچ کس مانع شده نمیتونه که یک چهار فردی در یک کشور بیایه و مناسبات تجاری را امضا بکنه. مقامات تاجیکستان درباره آمدن هیئت طالبان به کشور رسما چیزی نمیگویند. تلاش‌های دریافت حقیقت بسیار دشوارند، چون آنها به منصبداران دولتی دستور دادند که در این موضوع به رسانه‌ها چیزی نگویند. قطعاً رد نشدن خبر احتمال حقیقت داشتن آن را بیشتر می‌کند. اگر آماده باشند این ضعف یک نوع به احترامی از طرف تاجیکستان است که با اونا راه میدهد که به تاجیکستان بیایم. برای آنکه ما به عنوان تاجیک و دولت ما تاجیکستان است هیچ گونه حقی نداریم که با اون گروهی که مردم ملت ما را غیر میکند با اونها هیچ گونه روابط و گفتگویی داشته باشیم. ما از روی انصاف و عقل و فراست و از روی همه گونه احترامات انسانی و با ملت خودمان این چیز طلب میکنه که با اونها هیچ گونه گفت و شنید نکنیم، اونها را هیچ گونه قبول نداشته باشیم و اونها را هیچ گونه ندیم. تاجیکستان از کمترین کشورهای منطقه است که آشکارا از حکومت طالبان انتقاد میکند، ولی در مدت 1.5 سال در سر قدرت بودن این گروه تندرو داد و گرفت‌ها با افغانستان زیاد شده است. برخی کارشناسان با اشاره به همین موضوع میگویند ضدیت تاجیکستان با طالبان نمیتواند ابدی باشد. ما اعتراف نمیکنیم، این رسمیتی حکومتی اونا اعتراف نمیکنیم، ولی موجودیتشان و وجودشان در سر قدرت در افغانستان ما باید که اعتراف کنیم. باید این واقعیت است، واقعیتی وجودی این حرکت این طالبان رو در سر قدرت افغانستان ما اینو باید که اعتراف کنیم و به این خاطر به این راه یا آن راه باید که یک مناسبت کنیم. بگذار مناسبتی حسنه نباشد، بگذار مناسبتی رسمی نباشد، ولی اونا هستند و به خصوص در صورتی که همسایه های ما قریب همه همسایه های افغانستان با اونا با این صورت یا با اون صورت رفت آمد دارن یا که مناسبت دارن.
از سوی دیگر برخی رسانه‌ها نرمش تاجیکستان در برابر طالبان را به تاثیر روسیه و چین ربط می‌دهند. دو کشور مهم منطقه که شریکان استراتژیکی تاجیکستان نیز هستند، در زمینه منفعت‌های ملی خود از طالبان حمایت می‌کنند، ولی از حالا معلوم است که روابط تاجیکستان با حکومت طالبان چندان آسان نخواهد بود. حمایت از جبهه مقاومت، حضور گروه انصارالله و تندروان دیگری تاجیکستانی در زیر چتر طالب‌ها در افغانستان از جمله مانع‌ها در راه بهبود روابط دانسته می‌شوند. مولا رجب یوسفی، شهلای عبدالله، آزادی دوشنبه. برنامه را ادامه می‌دهیم. مقامات تاجیک پس از زمین‌لرزه خرابی‌آور در ترکیه و سوریه و زلزله‌های اخیر در تاجیکستان در فکر سنجش صفت ساختمان‌ها شدند. یک تحقیق مسئولین معلوم کرده است که اکثر خانه‌هایی که در زمین‌لرزه هفته گذشته در ولایت سوخت خراب شدند به صفت ساخته شدند. در پی زلزله روز 23 مارس صدها خانه پره یا قسماً آسیب دیدند. حالا مجلس ملی تاجیکستان از دادستانی کل خواسته است تا باوری بناها را به زلزله تحقیق کند. همکارم مومین احمدی این موضوع را پیگیری کرده است. مومین، چرا محض از دادستانی چنین تقاضا شده است؟ سلام بینندگان عزیز. بله زرانگیز، در قرار مجلس ملی که پس از حسابات دادستانی کل به این مجلس روز 17 مارس صادر شده است، گفته می شود که با نظر داشت زمین لرزه های خرابی آور در منطقه، دادستانی باید معیارهای شهرسازی و صفت کار و مسائل ساختمانی را سخت‌تر نظارت کند. ظاهراً این تصمیم هنوز پس از زمین لرزه خرابی آور که در ترکیه و سوریه در ماه فوریه رخ داده بود گرفته شده است. گذشته از این دادستانی یک نهاد است که رعایت قانون‌ها را در کشور نظارت می‌کند. این تصمیم هم در شب و روز اعلان شده است که هفته گذشته در تاجیکستان 2 زمین جنبی سخت روی داد و 10 بنا خراب شد. کمیسیون حالت‌های فوق‌العاده طی 3 روز پیامدهای زلزله شب 23 مارس را تحقیق کرده است و با این خلاصه آمده است که یکی از سبب‌های اساسی ویران شدن منزل‌های ساکنان ساختمان نادرست خانه‌ها است. به اطلاع مسئولین، خانه‌های آسیب دیده بدون رعایت قاعده‌های ساختمانی و به ته‌کرسی بنیاد شده هنگام ساختمان چاره‌های ضد زلزله‌ای به نظر گرفته نشده است. در ترکیه و سوریه هم به گفته مقامات این دو کشور محض خانه‌های بیشتر تخریب شدند که به صفت ساخته شدند. صفت ساختمان بلندآشیانه‌ها در تاجیکستان همیشه از جانب ساکنان تنقید می شود و فکر می کنم که زمین لرزه های اخیر در ترکیه و خود تاجیکستان هشدار جدی به مقامات بود و این را جدی گرفتند. بله، مومین، حجم زیانی رسیده به ساکنان در ولایت سوخت و منطقه رشت حساب شده است؟ بله زرانگیز، امروز یعنی 27 مارس کمیته حالت‌های فوق‌العاده حجم ضرری رسیده به ساکنان در منطقه‌های کشور را اعلام کرد. به اطلاع این نهاد در پی زلزله در کوهستان مسجد 318 خانه ضرر دیده است. تنها در دهه پلدارک ناحیه 165 خانه آسیب دیده، 4 خانه پوره تخریب شده است. همچنین خانه‌های ساکنان دهات یرم، پکشیف، دهمنار، دشت میانه، راغ، سمجان و جماعت لنگر هم ضرر دیدند. زلزله در ناحیه رشت به 32 و در نورآباد به 17 خواجگی ضرر سبک رسانیده است. مقامات همزمان تاکید کردند که حساب و کتاب حجم ضرر رسیده به ساکنان هنوز پورا نهایی نشده است. آنها گفتند سری وقتی به آفت زدگان کمک کردند، اما ساکنان از دهه‌های ضرر دیده با ارسال نوار و عکس‌ها گفته بودند که کمک‌ها برایشان دیر رسیدند. تشکر. مومین احمدی درباره زمین لرزه های اخیر و تصمیم مقامات برای سنجش بناهای استقامتی صحبت میکرد. گزارشی که حالا دیدید چه خیلی بود؟ معقول شد یا نشد؟ میخواهید که اولین شده گزارش های ما را بینید؟ پس این تگمه را پخش کنید و آبونه شوید. شما اولین بیننده خواهید شد. حالا رو میاریم به امریکا. طوفان‌های قوی در روزهای تعطیل شهرک‌های جنوبی این کشور را ولنگار کرد و باعث هلاکت 10 نفر شد. در حالی که عملیات نجات آدمان ادامه دارد، 10,000 ساکن بی برق و آبی و شامیدنی ماندند. پرزیدنت جو بایدن این منطقه را آفت زده اعلام نموده با این وسیله راه را برای ارائه کمک‌های فدرالی و کارهای برقرارسازی باز کرد. شهلای گلخواجه تفصیلات می‌دهد. لحظه طوفان در نزدیکی مرز آلاباما در کامراهای نظارتی یک مکتب در جنوب میسیسیپی ثبت شده است. شب جمعه گذشته در 2 ایالت جنوبی طوفان سختی به عمل آمد. تاکنون مرگ دست کم 20 نفر تصدیق شده است، 10 نفر دیگر بینام و نشانند.
در بین منطقه‌های بیشتر آسیب دیده شهرک رولینگ فورک میسیسیپی است که تقریباً 50 اهالیش فقیر هستند. حدود 3/1 ساکنان آن در خانه‌های سیار زندگی می‌کنند که برابر باد و طوفان آسیب پذیرند. агентии миллии ҳавошиносӣ мегӯяд беш аз нисфи талафоти мардум дар тӯфонҳо дар ҳамин нави хонаҳо рух медиҳад. попи рум Франсис дар паёми ҳафтаинаи худ дар рӯзи якшанбе аз Ватикан даъват кард ки дар ҳаққи қурбониёни фалокати табиӣ дуо кунанд. раиси ҷумҳур Ҷо Байден рӯзи якшанбе дар бораи фалокати азими табиӣ дар Миссисипи суҳбат кард ва амр дод ҳукумати федералӣ ба осебдидагон барои барқарорсозии зиндагиашон кӯмак кунад. раванди кӯмакро агентии ҳолатҳои фавқулодаи амрико назорат мекунад. барои ман бо тамоми захираҳои зарурӣ таъмин кардани мақомоти маҳаллӣ, яъне онҳое ки ёрии аввалро мерасонанд, дар авлавият қарор дорад. дуюм мо ба нигоҳубини ин оилаҳо шурӯъ мекунем. ман медонам ки салиби сурхи амрико дар маҳалли ҳодиса паноҳгоҳ месозад. инҳо паноҳгоҳҳои муваққатӣ мебошанд. мо медонем ки оилаҳо ҳама чизро аз даст додаанд ва аз ин рӯ мо бояд ҳоло бо онҳо кор кунем ва бифаҳмем ки ҳалли муваққатии манзил чӣ гуна хоҳад буд ва дар муддати тӯлонӣ ҳангоми барқарор кардани хонаҳояшон чӣ гуна дастгирӣ хоҳем кард. агентии миллии обу ҳавошиносӣ гуфт тӯфон тақрибан дар дараҷаи F4 будааст ки суръати боди он аз 265 то 320 километр дар як соатро ташкил медиҳад. аз нигоҳи вайронгарӣ қудрати тӯфони дараҷаи F1 ки нисфи қудрати тӯфони ба амал омадаро ташкил медиҳад кифоя аст то хонаҳои сайёр ба хок яксон шаванд. мақомоти Миссисипи барои сокинони иёлат паноҳгоҳҳои муваққатӣ ва рахти хоб оварданд. то субҳи якшанбе ки тӯфон ба самти иёлати Ҷорҷия ҳаракат мекард, даҳҳо ҳазор нафар дар минтақаи офатзада барқ ва об надоштанд. зиндагии хуб ва шарафмандона чӣ гуна аст? меъёрҳо шояд барои ҳар кас фарқ кунад. барои касе мумкин даромади пули хуб ва рӯзгори бекамбудӣ ин зиндагии хуб аст. аммо ба андешаи каси дигар саломатии худу наздикон ва вақти хуш кофӣ аст ки зиндагӣ хуб бигзарад. ҳоло бубинем сокинон дар Душанбе ба ин суол чӣ посух доранд? то куҷо аз зиндагии худ розиянд ва ба назарашон як зиндагии хубу арзанда бояд чӣ гуна бошад? Сарвинози Рӯҳулло ва Нигораи Фазлиддин посухҳоро ҷамъ оварданд. زندگی خوب همین برای زندگی خوب کردن مهنت خوب کردن دکور مهنت تازه کردن دکور مهنت حلال کردن دکور که زندگی خوب شود. زندگی شما خوب است؟ خدا بشکر. البته این از خودی انسان وابسته است. ممکن است پول مال را یافتن لیکن آسودگی عائله و زندگی باید همه وقت باشد، معتدل باشد. حالا که من خودم عائله دار نیستم لیکن کوشش میکنم زندگی من خوب گذرد. هرچند وضع اقتصادی هم اونقدر خوب نیست، باز هم کوشش میکنیم از این هم خوبتر شود، لیکن با اصطلاح روسی پوزیتیو رو از دست نمیدیم. خیلی کار میکنید تمام بیکار نباشه. ها شکر خیر. مثال پدر و مادر در طور سرما صحت سلامت، هیچ کمبودی نداریم. مثال در بهترین دانشگاه تحصیل کردیم، خونده هستیم. کدام زندگی همیشه گفت که خوب است، فخر کردم از این زندگی؟ اکو مثال فکری هر کس هر خیلی است. مثلا یا خیلی میخوان پولدار شدن با زندگی کنن، یا خیلی میونه. هیچ که با فکرم که زندگی کم بغلیه ناز نمیبینه آخه هم نیست. خیلی خود آدم وابسته که همین زندگیش همین ناز خورد، ناز کشد. همین ناز زندگی کنم همین ده. Правильно жить, правильные дела делать, вот ничего плохого никому не создавать, вот и все. زندگی خوب در اما حالت می شود که اگر تنی آدم صحت باشد، همیشه بردباری یارش باشد، یاری موفق داشته باشد، عائله خوب داشته باشد. مثال بگیریم ساحه ارخیو شناسی را من بیش از 500-600 شاگرد تیار کردم، به من افتخار است. با آرزوی زندگی خوب به همه شما اخباری آزادی را اینجا به پایان میبریم. خبرها با عکس و ویدیوهای دیگر را شما میتوانید هر ساعت در وبسایت azadi.org و در صفحه های رادیوی آزادی در فیسبوک و اینستاگرام، توییتر و تیک تاک و تلگرام و ادناکلاسنیکی ببینید و مطالعه کنید. برای همراهی تشکر و شما را در برنامه‌های آینده منتظر خواهیم بود. خود را احتیاط کنید و خدا نگهدار.